401 427 430 462 490 ಸ್ಪರ್ಧಾಳುಗಳು ಕಾರ್ಡ್ ಲೆಟರ್ ಗೆ ರೆಡಿ ಆಗಬೇಕು ವಿನಂತಿ ಅಸ್ಸಲಾಮು ಅಲೈಕುಂ ವರಹಮತುಲ್ಲಾಹಿ ತಾಲಾ ಬರಕಾತ್ ಬಿಸ್ಮಿಲ್ಲಾಹಿರ್ ರಹ್ಮಾನಿರ್ ರಹೀಂ ವಮಾ ಅರ್ಸಲ್ನಾಕ إلا رحمة للعالمين صلاة وتسليم وأزكى تحياتي يا رسول الله الله على المصطفى مختار خير البريه يا حبيب الله الصبح بدا من طلعته والليل دجى من وفراته الصبح بدا من طلعته والليل دجى من وفراته فك الرسل فاضلا وأولى فك الرسل فاضلا وأولى أهدى السبل لدلالته صلاة وتسليم وأزكى تحياتي يا رسول الله الله على المصطفى مختار خير البرية يا حبيب الله جبريل أتى ಸೀನಿಯರ್ ವಿಭಾಗದ ಸೀನಿಯರ್ ವಿಭಾಗದ ಅರಬಿಕ್ ಬೈತಾದ ಬಳಿಕ ಜನರಲ್ ವಿಭಾಗದ ಕನ್ನಡ ಭಾಷೆ ನಡೆಯಲಿದೆ. ವಿಷಯ ಕಣ್ಮರೆಯಾಗುತ್ತಿರುವ ಸ್ಮಾರಕಗಳು. ವಿಷಯ ಕನ್ನಡ ಕಣ್ಮರೆಯಾಗುತ್ತಿರುವ ಸ್ಮಾರಕಗಳು. ಇದೀಗ ಕಾರ್ಡ್ ಲೆಟರ್ ಡಿ. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام. صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام. السلام عليك زين الأنبياء السلام عليك أتقى الأتقياء السلام عليك أسفى الأسفياء السلام عليك أزكى الأزكياء. صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام. السلام عليك من رب السماء السلام عليك دام بلا انقضاء السلام عليك أحمد يا حبيبي السلام عليك طه يا طبيبي السلام عليك أحمد يا محمد السلام